ماكينة ما عندها، طباخ ما عندها، هاي جابتها من الزبالة. لەوانەیە عێراقی نەبن، بەڵام ئەوانە خێزانی عێراقین، ژن و منداڵی عێراقی. حياتكم شلونه؟ حر وياي طفله، لقيت لك شغله مبرده مروحة طيح حظي. يعني بهاي الحار ما عندكم مبردة؟ والله ماكو. هەر ئێستا لەگەر چەند کەسێک قسەم کرد، ئەمە کۆنترین شەقامی دیوانەیە کە لە 70ەکان لەسەر دەستی هیندۆس و پاکستانیەکان دروست کراوە. طلبك شنو؟ نطلب هاي الخدمات للديوان، يعني الديوان من المحافظات المنكوبه كلش، يعني تعبانة كلش. وضعنا مزري. ماكو خدمات. اي ماكو. شلون تعيشون؟ هاي بعد هات تشوف شوفت عندك. الاطفال شلون يعيشون؟ والله هاي عشتي. لە هەولێرەوە هاتووم لە دیوانیەم، بزانم لێرە چ باسە. لێرە لە ناوەڕاستی مێژوو و جوگرافیای ئەم نیشتیمانەدا شارێک هەیە کە هەمیشە بە خۆڕاگری و قووڵایی کلتووری ناسراوە، بەڵام کاتێک چاو دەگێڕیتە شەقامەکانی چیڕۆکێکی جیاواز دەبینیت، چیڕۆکی شارێک کە کات تێیدا وەستاوە و لە خزمەتگوزاری بێبەش کراوە. ئەم کاتەتان باش، من کامەران حاج عومەر، ئەمجارە لە بەرنامەی چ باسە هاتوومەتە شاری دیوانیە بەدواداچوون لەسەر ژیان و گوزەرانی یەکێک لە گرنگترین پارێزگاکانی عێراق دەکەم کە شاری دیوانیەیە. ئێستا من لە سەنتەری ئەو شارەم، هەر ئێستا لەگەر چەند کەسێک قسەم کرد، ئەمە کۆنترین شەقامی دیوانیەیە کە لە 70ەکان لەسەر دەستی هیندۆس و پاکستانیەکان دروست کراوە. لەگەڵما من بزانین لە ناو ئەو شارە چ هەیە. مرحبا استاذي، كيفك؟ شلونك؟ احوالك؟ مرحبا، كيف حالك؟ شلونك؟ انت من ديوانيه، وضعكم شلون؟ والله كواك. يقولون يعني اكثر البطالة موجودة بالديوانيه. طبعا. ليش؟ هاي بعد يعني هو الحكم من زمان انه يعني صار يعني مو بيدي مثلا انا اغيره لو هاي، بس هو من زمان يعني هو هيك. یعنی بەڕێزانم لە زۆربەی شوێنەکان پاشماوەیەکی زۆر دەبیندرێ لێتوانە. بەڕاستی ئەمە یەکێکە لە کۆرانە هەرە گەڕەکە هەرە کۆنەکانی دیوانیە لە سەردەمەکانی بڵێم ساڵەکانی 70وە ئەو گەڕەکە هەبووە. انت جد للكردستان؟ اي. شلون شفت يا محافظة زرتها؟ دهوك. دهوك شلون كان؟ احلى محافظة بالعراق دهوك. احلى محافظة، يعني اكو فرق ما بين الديواني طبعاً. والدهوك. طبعا هاي السماء وهاي قال. ليش الفرق؟ هم احنا كلنا عراقيين، ليش؟ هاي بعد يعني ممكن حكومة تفرق عن حكومة، ممكن يعني ما اعرف. يعني حكومة اقليم كردستان تخدم ضمير عن ضمير يختلف. حكومة اقليم كردستان تخدم الناس اكثر. طبعا. من طبعا. متأكد انت بهاي؟ طبعا. دیوانیە پایتەختی قادسیە ئەمڕۆ نەک هەر بەدەست قەیرانەوە دەناڵێنێت، بەڵکو هاواری فەرامۆشبوونی لە هەموو سوچ و کۆڵانێکدا دەبیسترێت. کێشەی ئەم شارە نەبوونی بودجە و داڕمانێکی قوڵی کارگێڕیە کە ژیان لە نێو ئەم شارەدا بۆ دانیشتوانەکەی زۆر سەخت بووە. الخدمات بالديوانية شلون وضعكم، شلون بالكهرباء، المياه؟ انا اسولف بشكل عام بالعراق كلها خدمات ما ابي. كله ما شنو خدمات فيه؟ من يا ناحية؟ لا طبية، لا تربوية، لا كلها كل وضعنا مزري ويفشل، والله العظيم يفشل. ان شاء الله تصير خير. ما يمنع. فرصة عمل شلون هسه؟ فرصة عمل ماكو. بالديوانية ماكو؟ تعيينات حاليا، تعيينات بالديوانية ماكو. فرصة عمل ماكو، تعيينات ماكو، خدمات ماكو، خدمات ماكو. أسوأ الخدمات بمحافظة الديوانية، محافظة تعبانة، محافظة منكوبة، محافظة منتهية إلى أبعد الحدود. طبعا من زۆرم پێخۆشە لە هەر یانی شوێنێک نمونەیەک وەگرم. ئەمە بەڕێزێکە ناوی عەلایە، ئەمە شۆفێری تەکسیەیە. هەر کە ئێمەی بینی دەستێکی ڕاگرت گوتی وەرن با قسەتان بۆ بکەم. هسه الحياة زين حلو صعب شلون؟ والله نص ونص. نص ونص. ايه. شلون تشوف الوضع بالديوانية؟ حلو مو حلو؟ خدمات موجود، الشوارع موجود، مو نعاني هواي، خدمات تعبانة، الكهرباء تعبانة، شوارع يعني هذه الهواي ديوان من المناطق المنكوبه. طلبك شنو؟ نطلب هاي الخدمات للديوان، يعني الديوان من المحافظات المنكوبه كلش. كلش. ما اجى واحد نصفها، يعني تعبانة كلش. هسه زين هذا مدخل على شارع المواقف ولا باوع. هذا حكي المحافظ قبل 5 ايام يقول اجت 900 مليار للديوانيه، وينها؟ وين ال 900؟ مو شوية 900، مبلغ بسيط، مو مبلغ بسيط. 900 مليار مو شوية بهالوقت هذا. ما اجى الى اخ على. لا. لەگەڵ یەکەم دڵۆپەی باران لەم شارەدا دڵەڕاوکێ دانیشتووانی ئەم شارە دەستپێدەکات. تۆڕی ئاوەڕۆکانی دیوانیە کە دەگەڕێتەوە بۆ دەیان ساڵ پێش ئێستا، توانای هەڵگرتنی بارستایی ئاوی باران و پاشماوەکانیان نییە. لێرەدا پاشماوەی پیس و ئاوی خاوێن تێکەڵ دەبن و ڕێگا سەرەکییەکانیش دەبنە دەریاچەی قوڕ و لیتە. دانیشتوان لێرەدا، لە دیوانیە، نەک هەر لەگەڵ خزمەتگوزارییەکی کەمدا دەژین، بەڵکو ژیان و تەندروستییان هەمیشە ڕووبەڕووی هەڕەشەی ڕاستەقینە بۆتەوە، تەنها لەبەر نەبوونی تۆڕێکی مۆدێرنی ئاو و ئاوەڕۆ. هاي الدم يتجمع وتبيع. يتجمع وتبيع يا بابا. والله ها قليله ما عجبك على صوت هاي صوت وزينب وحق العباس العباس شو تقول انت؟ كارثة كارثة. وحق الكاظم نادت الشفرات الا ما الا في شيخ من بالطابور بس مظاهرات وعلي. هذا هو الشعب العراقي. هذا الشعب العراقي ما ضيته. هذا هو الشعب العراقي. هذا وتم لەوانەیە عێراقی نەبن بەڵام ئەوانە خێزانی عێراقین، ژن و منداڵی عێراقی. ئەوە لەسەر ئەوان هذا خبز مقاعد، هذا قواطف، ئەوە لهم قواطف يبيعون الكيلو 500 دينار، هذا 500 الكيلو 500 دينار. شوێنی حەوانەوەیان، شوێنی مانەوەیان لەو خانووەیە چێ ئەمە قبوڵ دەکات؟ چ بەرپرسێ؟ ويجونا والله شيلوا وين يطوجونا وين. ڕاستی یعنی جێگای پرسیارە، ڕاستی جێگای پرسیارە. شەقامەکانی دیوانیە چیڕۆکی پڕۆژە فەوتاوەکان دەگێڕنەوە. تابلۆی پڕۆژەکان وەک مۆنۆمێنتێکی بێدەنگ لەسەر شەقامەکان ڕەوشەنن، بەڵام کارکردن تێیاندا زۆر خاوە. ماكو خدمات، لا عندنا خدمات، ماكو كهرباء، لا كهرباء لا ماي. بطلنا نسأل، يعطونا وصلنا مثلا يعطونا امكانية يساعدونا. مثلا يعطونا قطعه نبناها، مثلا يساعدونا ببناء. يعني ماكو بيت تسترون بيه يعني. ما عندنا، ما عندنا. ستر ماكو يعني. لا عندنا امكانية ناجر، لا عندنا مثلا قطعه ويساعدونا بيها ويقولوا يابا شيلوا ويساعدونا نقدر نخلي جهانا ونقعد. انتم مواطنين عراقيين؟ احنا عراقيين ما جايين من غير دولة. شلون؟ بس يجي مناشدتنا، يجي يشوف حالنا وهو يحكم علينا. شو تريدون يعني؟ تبقون بالبيوتكم؟ بديل يبقى لنا هسه احنا حتى مأذن البيوت. يعني ما تريدون كهرباء، ما تريدون ماء، بس تبقون بالبيوت. بس على هاي الحالة، ونريد احنا نريد استقرار. هاي الزبالة موجود راضون انتم. احنا مهددين هسه ماكو هاي الزبالة هاي كل ساعة. بس اكيد انتم عراقيون؟ والله مو اكيد، اظن على هالوضعيه مليون ما حد يريدك. بس بالانتخابات يجون. بس الانتخابات. بالانتخابات يجون، احنا واحنا وبيكم خير ودليل للخير كل شيء ماكو. احنا نعوضكم بيوت واحنا نساعدكم مدري ايش وكل شيء ماكو، لا فايده ولا زايدة. حجي عندك رسالة، شنو رسالتك؟ معانا؟ كل شيء ما عندي. كل شيء ما عندك؟ ما عندي والله. يعني ما عندي. مثل شنو؟ راتب، معاش، جهال؟ بس هذا وليدي عندي، شوفه بس هذا. بس هذا ولد. اي بس هذا. شغل ماكو. ماكو، انا قد قواط والله لقد قواط. بيت ماكو. ما عندي. معاش ماكو. ما عندي. كهرباء ماكو. ماكو. مي ماكو. ماكو، شو تسوي؟ خدمات ماكو. هاي الحمد لله والشكر. بس احنا باغنى بلد بهاي المنطقة هو العراق. أيوة. شلون نساء العراقيات يعيشون هيك يعني؟ شو تسوي؟ وين اروح؟ هاي معوقه انا، هاي والله يا رجل معوقه. معوقه. معوقه ولقت قواطي. والله لقت قواطي وقاعدين في هاي البيوت الخرابه ويفترون علينا، كل ما تجي الانتخابات يجونا نعطيكم 100 ونعطيكم 50 ويحلفون بالعباس ويقولون نعوضكم ونرد رواتبكم وكل شيء بيكم خير وتدللوا وكل شيء ما يعطونا. طبعا بەڕێزانم ئەمە نمونە یەکێک لە خانووەکانە، ئێستا ساڵی 2026 ئەمە لە عێراق دەژین، ئەمە خێزانێکی عێراقیە، هاوڵاتیەکی عێراقیە، چەندین ساڵ ئەوانە دەرێ 13-14 ساڵە ئێمە لەناو ئەو خانوانە دەژین. طبعا ئەوە یەک لە نمونەکانە، بە هەزاران خێزانی لەم شێوەیە لەنێو خانووی لەم شێوەیە ژیان دەبەت، ژیان دەکەن. سیرکەن بەڕێزان زەویەکانیان، ئەو موبەڕیدەکەیتی کە بە ئاوی پیس کار دەکات. لێرە ئەمانە کارەبایان وەک پێویست نییە، ئاوی پاچیان نییە، خزمەتگوزاریان هەر زۆر زۆر خراپە. دەزانی ئێستا داوای چی دەکەن؟ داوا دەکەن حکوومەت دەریان نەکە لەو خانیانە، چونکە لە ئەسڵدا و خانوویان دروست کردووە 15-16 ساڵ بەر لە ئێستا بۆ ئەوەی لێرە بژین، بەڵام ناچار دەکرێن ئێستا دەنگی خۆیان خستۆتە پاڵ دەنگی ئێمە بۆ ئەوەی مافیان بپارێزرێ، ناچار کراون ئەو خانوانە چۆڵ بکەن. طبعا بەڕاستی من لێرە عەقڵ قبوڵی ناکە ئەوەی دەبینم. ئەمە گەڕەکێکە لێرە بە هەزاران خێزان لێرە دادەنیشی. ئەمە جادەیەکە سەیرکەن بەڕێزانم لەو سەرەوە هەتا ئەو سەری هەر هەمووی پاشماوە زبڵ و خاشاکە، هەمووش ماڵە. ئەوە کۆڵانەوە کۆڵانە بەدەیان ماڵ لێرکانەیە. گرفتەکە لێرە چییە؟ یعنی لێرە خزمەتگوزاری نییە، ئاوی خواردنەوەی پاک نییە، ئەوە زبڵ و خاشاکە، خانیش گرانە. دەڵێن لێرکوانە هەر خانوویەک 100 متر بێ لە 6 دەفتەریش کەمتر نییە. تخواوە معقولە؟ ئەوە لە چێ؟ لە گەڕەکی سەلام لە دیوانیە. حجي الله بالخير. الله بالخير. مرحبا، شلونك؟ والله الحمد لله. قل لي حجي شنو هاي قصة هذا؟ والله هاتي شوف، قلت لك يجون اشتغلوا يوم وشهرين 3 اشهر بعد ما شفناهم. شهر؟ ايه ما يجون بعد. هسه صار له شهر هنا؟ لا اكثر شنو شهر؟ اكثر من شهر. اكثر من شهر ما جونا بعد. ماكو خدمات. اي ماكو. شلون تعيشون؟ هاي بعد هاتي شوف شوفت عينك. الاطفال شلون يعيشون؟ والله هاي عشتي هاتي شوف قدامك. من المسؤول عن هذه المشكلة؟ هو هذا، احنا اشتكينا قال لك يجون يشتغلوا لكم ما يجون بعد. بيتك هنا؟ بيتي هنا. صار لك كم سنة قاعد هنا؟ صار لي تقريبا من 2013 قاعد هنا. 2013؟ 2013 قاعد هنا. هذا امام بيتك؟ هذا امام بيتي، هذا امام بيتي. شنو هاي؟ هذا بيتي. هذا بيتي. هاي طبيعي هاي؟ حصروني بالمجاري، لا اقدر اربط على المجال هاي. مجاريك تدبر حالك، مايك هم تدبر حالك. شنو هذا الحنفية؟ هذا هاي مجاري، هذا البوري مال هذا البوري مال مغاسل. بەڕێزانم سەیرکەن ئەمە ربط على المجاري ما خلونا نربط. یعنی ئینسان بەڕاستی دەبی ئاگاداری ئەوە بی ئەمە لە وڵاتێک نینە کە وەکو بڵێ لە دەرەوەی عێراق بین. ئێرە پارێزگای دیوانیە، گەڕەکی سەلامە، لەوانەیە بەشێکی زۆر بزانێ ئەو گەڕەکەت شوێنەکە. ئەوە ئاوی پیسە، ئەوە ئاوی خۆشوشتنە، ئەوە ماڵی ئەو بەڕێزەیە ئێستا لەگەڵی دەستمە ژوورەوە سەیرکەن. يعني دوخة زور زور خرافة. مرحبا حجي، كيفك؟ شلونك؟ يعني هسه صار القرار لازم تهجرون هذا البيت. اي والله وين نروح؟ إدارة المحافظة ذي يقول هذا المشكلة. ما ادري، المحافظة ما تسوي شيء. هسه اذا انتم تطلعون من هاي البيوت وين تروحون؟ بالشارع. بالشارع نضل. بالشارع، خلونا بغير دولة نشيل بغير دولة، احسن احسن من العراق. تعال حجية هنا، تعال حجية. احسن من العراق. سحلب عامر، سحلب عامر. سكر وضغط بس سكر صوتكم يوصل. طبعا معناها هەر هەمویان بەڕاستیان هەیە، هەر هەمویان ئازاریان هەیە. حجية تعال تعال تعال، عندك مناشدة تعال. حجية مرحبا، هسه الحكومة شو يطلبون منكم؟ ها يما الحكومة يقولون اطلعوا على البيت؟ هذا بيتي ذاك تمام. توني جيت على بني هذا معوق، قالوا سكر صاعد عنده ورحت اشوفه. هذا بيتي. بيتك هنا، حياتكم شلونه؟ وحياتنا هم عيني وعلي قاطعنا جو، وحق هاي الهرة قاطعنا جو. صار وياي طفل، لقيت لك شغله مبرده مروحة طيح حظي. يعني بهاي الحار ما عندكم مبرده؟ والله ماكو وحق مصابين ورخم العالم من غيره ماكو. حشاك ما عندك راتب معاش فتشي؟ رعاية 100,000 كل ما نعطيها 100,000. اي والله يا حبوبه، سكر عندي وضغط عندي وجنطه عندي مفاصل. تعيشين لوحدك؟ تعيشين لوحدك؟ 10 ايام تعيشين لوحدك؟ السلام عليكم. انا ما اسمع. ما تسمعين؟ اي والله. يعني 10 ايام. طلبك شنو؟ شو تطلب من الحكومة؟ شو تطلب من الحكومة هسه؟ تريدون بيت؟ اي بيوت. بيوت يعني بس هم الحكومة جاي تاخذ براتب تاخذ باسمه واحنا كل شيء ماكو ضالين. ماكو لا خدمات ولا هاملين عادية عندهم. تقول لك مو عراقيين. مو عراقيين. اي تقول لك مو عراقيين. شلون مو عراقيين؟ هاي بعد الك ولا عليك شيل. يعني صوتكم ما مسموع. اكو عوائل عم فقره وايتام هناك، هواي ايتام ما عندها. رسالتي للحكومة لو تشوف لنا بديل، لو ما تخليني هيك. يعني انت تقول لي روح ورا فرحه الزهرة، انت هاي خلصت مهلتك وتوكل بالله، انا اتوكل بالله وين اطي؟ وين انا يعني انت كمواطن راضي تعيش بهاي المنطقة، بس يخليك الحكومة حتى تعيش. كل شو ما اريد بس قابل بيها هاي يعني وساكت عني، قابل بيها، انا قاعد بهاي وذان بيها، ذان بيها، يقول لي توكل بالله بس لا لك بديل. بەرپرسانی دیوانیە باسی کەمی بودجە و کێشە کارگێڕیەکان دەکەن، بەڵام هاوڵاتیانی دیوانیە چیتر باوەڕ بە بەڵێنە کاڵبووەکان ناکات. پرسیارەکە ئەوەیە هەتا چەند ئەم شارە لە کای ستراتیژی حکوومەتدا فەرامۆش دەکرێت؟ ئایا دیوانیە شایەنی ئەوە نییە وەک پارێزگاکانی دیکە بودجەی فریاگوزاری پێ بدرێت بۆ نۆژەنکردنەوەی ژێرخانەکەی؟ أول شيء أريد أسأل، يعني أنا شفت المدينة ما بها خدمات، كل مواطن ده يشتكي على إدارة المحافظة، على يعني قلة الخدمات. أنتم كعضو مجلس المحافظة أين أنتم بهاي المشاكل؟ الديوانية من المحافظات العراق اللي بها عمل كبير وبها مشاريع مهملة ومشاريع متلكئة. الشكوى المواطنين بأنه بسبب تردي الخدمات الواقعية على أرض الواقع من شوارع، انتشار النفايات، مشاكل الكهرباء، المشاكل القطاع الصحي، مشاكل كثيرة في محافظة الديوانية. وانتشار الفساد عفوا في المحافظة هو جزء من انتشار الفساد في الحكومة بصورة عامة. انتشار الفساد، انتشار الفساد هو النقطة الأولى، النقطة الأساس والأولى والأهم. النقطة الثانية ولا تقل أهمية عن النقطة الأولى اللي هو قلة التمويل وعدم صرف الأموال والمخصصات اللي تخصص للمشاريع في أيامها وفي جداولها الزمنية المخصصة. من أي ناحية يعاني محافظة الديوانية؟ من ثلاث نقاط رئيسية. أول شيء هو انتشار الفساد، النقطة الثانية قلة التمويل وعدم تمويل الأموال المخصصة للمحافظة، وضعف التخطيط. يوم احنا نخطط شيء يجي سنة ثانية لازم نرجع نخطط غير شيء. لا توجد لا خطة خمسية، لا خطة عشرية، لا خطة ثلاثينية. هاي الخطط اللي المفروض تستمر لهذا الموضوع. دیوانیە بە هەموو مێژوو، مرۆڤە دڵسۆز و زەوی پڕ لە بەرەکەتەکەیەوە داوای خێرایی و بوێری لە بڕیارەکاندا دەکات. ئەم شارە تەنها خۆشگوزارییەکی بنەڕەتی دەوێت کە شکۆی بۆ بگێڕێتەوە پێش ئەوەی قەیرانەکان قووڵتر ببنەوە. هاواری دیوانیە پێویستی بە گوێگرتنێکی جددی هەیە، چونکە شارەکان بە مرۆڤ و خزمەتگوزارییەکانیانەوە دەژین نەک بە بەڵێنی بێ کردار.